محفل کا آغاز فرمائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ہمت ݙیوے، جرات ݙیوے، کامیاب کرے۔ تمام دوستاں دی دعاواں۔ اللہم آمین۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ پاکستان سرائیکی قومی اتحاد کے مرکز، انشاءاللہ یہ الممتاز ویلفیئر، الممتاز یتیم خانہ عملی طور پہ انشاءاللہ کام کرے گا۔ میں نے بہت مصیبتوں کا سامنا کیا ہے۔ میرا سرائیکستان سئیں کرنل عبدالجبار خان عباسی صاحب۔ او آکھیندن بھئی کیݙے ویندا پئیں؟ پنجاب ویندا پیوں۔ بھئی کیڑھا پنجاب ہے؟ اساں نہ پنجاب ہے۔ میں درخواست کریساں ساریاں کوں کہ جیڑھے ٹائم تساں اپݨے گھر ونڄو یا تاں اپݨے شہر دا ناں گھنو، میں رحیم یار خان ویندا پیاں، میں راجن پور ویندا پیاں، میں دیرے ویندا پیاں، میں دیرہ اسماعیل خان ویندا، وطن سرائیکستان ویندے پئے سے۔ اور ہیں ڳالھ کوں کنڈم کرو کہ ماسی مقدس رشتہ ہے، ہوں کوں نوکرانی دے معنی تبدیل کر ݙتا ڳئے۔ قاری محمد حنیف صاحب دا ٻال تقریر کریندا کھڑا ہئی، انگریزی اچ کیتی اس، دل دے وچ کیتی اس، چھیکڑی واری سرائیکی دے وچ وی ڳالھ کیتی اس، ہاں ٹھار ݙتے اس۔ ڳالھ اے ہے کہ ٻہوں ضرورت ہے، جیڑھے خیالات دا انہاں اظہار کیتے کہ اساݙے مدارس ٻولݨا، بھلا ہوندے وچ یتیم طلباء دی فری رہائش، فری کھاݨا، فری تعلیم، پہلی جماعت کوں یا کچی جماعت کوں لا تے میٹرک یا اے لیول، او لیول، اے بہت وݙا کم ہے۔ نال ٹو تھرڈ میجارٹی کوئی نہیں، پیپلز پارٹی نہیں آ، تحریک انصاف کہندی ہے یا تاں اڳلے الیکشن دا انتظار کرو یا اساݙے نال پیپلز پارٹی تے نواز لیگ تعاون کرن کہ اساں اے ریزولوشن پاس کرا سکوں۔ لیکن کیونکہ نواز لیگ تے پیپلز پارٹی، پیپلز پارٹی دے منشور وچ شامل ہوݨ دے باوجود اور نواز لیگ وی اپݨا ہک پہلے پنجاب اسمبلی وچ ریزولوشن پاس تھی، اوندے وچ ایندی حمایت کیتی ہے، لیکن میرے خیال وچ عمران خان دے آکھݨ تے او اپݨی انا دا مسئلہ بݨیندے ہوئے شاید ہیں بل کوں ہیں سٹیج ایونٹ دی حمایت نہ کرن، کیونکہ انہاں کوں موت نظردی ہے کہ اگر اے سرائیکی قوم کوں سرائیکی صوبہ ݙیوݨ دا سہرا عمران خان اپݨے سر اچ پا ڳیا، آئینی ترمیم کوں پاس کراوݨ دے میرے خیال اچ میکوں مشکل پئی لڳدی ہے۔ اور پیپلز پارٹی تے نواز لیگ اگر چاہندے ہوئے بھی انہاں دی بھی موت ہے۔ اگر عمران خان نے سہرا بہت بڑا کام اللہ تعالیٰ مجھ سے لے گا انشاءاللہ۔ مجھے اللہ کے اوپر بڑی امید ہے۔ تو میں آج الممتاز یتیم خانے کی بنیاد جو رکھنے جا رہا ہوں، وہ یہ